خداے سی نئی کرزی ویڈیو کلپ زیاد کو زیادہ شیئر سکرینس پہ اچھو تم سانی بین ہند فوٹو وچن امس کرتو مدد زن والی پنی کوٹ نکھ تکیاز امس روز 10-15 دو خاندرس تو یوز زن امس وین باب سو بو سی امس پہ امس نظر اس سچ علیل بیمار سچ لوڑے پہ پکن تو لہذا امس روز 15 دو خاندرس تو ہن جی ضروریت کرتو پور امس کیا ایسا بیچارے ان تو یہ گسیا خوشی سان پنس گرس لہذا تمام ناظرین کرام چھو گزارش کرنے کہ امس کرو مدد چاہے 10 روپے وہ تو کم سے کم گوس امس بیچارے روپے لائے سمن تاکہ یہ گسیا خوشی سان پنس گرس لہٰذا تمام ناظرین کرام چھو گزارش کرنے کی ویڈیو کلپ زیادہ کھوتہ زیادہ شیئر سکرینس پہ اسو تہ اکاؤنٹ نمبر ات اکاؤنٹ نمبرس کرزیو ٹرانسفر تو کنٹیکٹ نمبر تھی اسو تہ وچھن تو ہیکو ات کنٹیکٹ نمبرس پہ امس کنٹیکٹ کرت ام کیسچ مزید جانکاری ہیکو تہ ات نمبرس پہ لبت حس تو تمام ناظرین کرام چھو بیک ٹیک گزارش کرنے کی ویڈیو کلپ کرزیو زیادہ کھوتہ زیادہ شیئر پنن کوٹ زانی پنن بین زانی کرزیو امس مدد تاکہ گسیا خوشی سان پنس گرس سائڈس یو زن تھی فوٹو اسے وچھان ان کسی گئی شک کہ امس شاید خاندر گومت بلکہ امس نشانی ہند فوٹو یو زن امو شیئر کورمت تو حالانکہ اگر اس کیس بیسے یتھ کیس کم بیمار آپ بیس کی ضرورت سہ ہس ڈیٹیل شیئر کرتھ ہیکو سہ فارورڈ کرتھ السلام علیکم.